السلام علیکم ویور، میرا نام ہے شاہد راہ، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل شاہد گرمانی آفیشل۔ ویور، اڄ جیڑھا ہے نا ٻہوں ہی کمال ولاگ تھیوݨ والا ہے، تے اڄ اساں ویندے پئے ہیں ٹبی، تے ول جیڑھا میں تہاکوں سارا ماحول چیک کرویندے ہیں، ڄلدے ہیں۔ اساں ہک دوست دا موبائل گھنݨا ہئی، موبائل گھننے ہیں او، تے تہاکوں جیڑھا نا ݙکھیندے ہیں کیا حالات ہن، کیا احوال ہے۔ اچھا ویور، ہݨ جیڑھا نا اساں ݙیکھدے پئے نہر تے پہنچ ڳئے ہیں تے ساݙے پٹرول ڳئے مک، او ڄݨا ڳئے پٹرول پواوݨ تے میں آکھیا جیڑھا نا ہک ݙو سٹیپ اتھاں بݨا گھنوں۔ اچھا ویور، ہݨ جیڑھا نا اساں ٹبی پہنچ ڳئے ہیں، جیڑھا کہ تساں نظارہ ݙیہدے پئے، اساں ٹبی پہنچ ڳئے ہیں، ول جیڑھا نا تہاکوں ماحول چیک کرویندے ہیں۔ اچھا ویور، اساں جیڑھا نا ہݨ ٹبی توں ول آئے ہیں تے سردی وی ٻہوں زیادہ ہئی، تے جیڑھا نا ہݨ ول آئے ہیں۔ موبائل جیڑھا نا اتنے مہانگے تھئے کھڑن نا ویور، بس پچھو نا، موبائل ہتھ لاوݨ نہیں ݙیندے۔ اگر ویچݨ ونڄو تاں سستے گھنن، اگر گھنݨ ونڄو تاں مہانگے ݙیندن۔ اساں ایں وجہ کولوں موبائل گھدا نہیں تے نہ کوئی سین بݨائے اتھاں۔ جیڑھا نا اساں ریٹ شیٹ پچھ کے تے ول آئے ہیں، اساں کہ بھا والا موبائل گھندے نہ، ساݙے اپݨے ٻہوں ہن۔ تے جیڑھا نا اتھاں مہانگے تھئے کھڑن موبائل، ایں وجہ کولوں موبائل نہیں سے گھدے۔ تے نہ کوئی اتھاں ویڈیو بݨائی سے نہ کجھ۔ تے اساں جیڑھا نا ہݨ واپس آ ڳئے ہیں۔ اڄ دا ولاگ پئے ہیں اتھائیں اینڈ کریندے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن کوں دبا گھنو۔ ول ملدے ہیں اڳلے ولاگ وچ۔ اڄ دے واسطے خدا حافظ۔